بسم الله الرحمن الرحيم. محمد يا محمد يا محمدي في لما يا قمنا قوتنا محمدي في لما هردفنا قوتنا عبدين قدان دبتي وهي كنكي والروا بيك وبيكم سان هبتا متى دورين تنفنان قلبين كنكونا جبتي غرغر سيكيتي يا ربي رحمته غوتا إطلاق ماني نمني كمو هنتهو أكساني دقاي مي قلبيني سيه إلالي أرقو ودو دچين سين دايتي إما والبين أغرو مال جتمي دقاني غاري وهود رافمتي غافا إسان بدتي إسان قبا جراني إماني فوان قباسي أوسي جنان أوسي تيغاري سني سبب نسير رافمتي جالالا كيسان توس نوفمتي يا محمد محمدين في لما وردفنا قوتنا صوتي نكان ناسسو أكا تسا أرقمي قلقلا قافتكو ورّي مدينة جرو هندي نودي ساجرا ودون حفي